جی دوستو، السلام علیکم۔ امید کراں سارے بھرا خیریت نال ہوسو۔ ماشاءاللہ سئیں اڄ مقابلہ دا اے ݙوجھے ݙیہاڑ۔ فیضو خان ٹاس کھٹی کھڑے پڑ دا۔ چوٹاں ݙیسی فرہاد خان کوں سدھے پڑے پٹھے ہی۔ ماشاءاللہ زبردست مقابلہ سی، مقابلہ اڄ ݙوجھا ݙیہاڑ ہی ویسے، کل دی ہار جیت تاں صحیح سے۔ ملدے ہیں ول جیڑھے جوان کبوتر پڑیں تے کھڑے ہیں۔ بس۔ جی دوستو، کبوتر ماشاءاللہ ڳئے کھل۔ چوٹاں فرہاد خان، ماشاءاللہ کافی سارے شوقین حضرات مقابلے واسطے آئے ٻیٹھن۔ پہلی بھری سی ماشاءاللہ لڳ ڳئی سئیں کبوتراں دی، ݙو بھریاں تریجھی چوٹ۔ کتنا کتنا کبوتر ہن انہاں پیر ہونی جیاں کھڑن؟ 350 ہے انہاں دا، ݙوہیں دا۔ ماشاءاللہ فیضو خان دی پہلی ہوا آکڑی پئے۔ جوں جوں مقابلے لڳدے رہسن، سارے بھراواں تک مقابلے ݙکھیندے رہ ویسوں۔ ماشاءاللہ زبردست مقابلے۔ ادھے گھنٹے والے فیضو خان دا نواں شوق، نویں کبوتراں، نواں مقابلہ۔ ماشاءاللہ پرلی سائیڈ کبوتر اݙر ڳیا۔ انہیں کبوتر ہک پھٹیج کلو ہے، فیضو خان پکڑی پئے۔ کبوتر دی ماشاءاللہ ٻئی ہوا اݙ رہے ویندن۔ کبوتر تے ماشاءاللہ لڳ ڳئے، ہک بھری آواز لاڳا تھی ڳیا انہاں دا۔ چوٹ ہݨ فیضو خان ݙیسی سئیں۔ بھائی کروں نے اسے 150 ہے۔ ماشاءاللہ، کبوتریں دی تیاری ݙیکھسو تساں، اللہ بخش کنے ݙوہاں جواناں شوق ہے۔ کبوتر کپیج ڳئے۔ کٹی لڳ ڳئی سئیں، چھوہریں کٹی مار تے پہلے فرہاد خان چھوہریں۔ زبردست مقابلہ سی ادھے گھنٹے والا انہاں دا۔ کبوتر سئیں ماشاءاللہ اݙ رہے ہن، ایں سائیڈ تے کشے کنے، پرلے سائیڈ دا پتہ کائنی۔ ماشاءاللہ زبردست مقابلہ، ادھے گھنٹے والا اڄ مقابلہ، انہاں ݙوجھا ݙیہاڑ۔ سارے یوٹیوب کوں سبسکرائب لازماً کریسو، بیل گھنٹے کوں دبیسو تاکہ نواں مقابلہ سارا تہاݙے تک آسانی نال پہنچ ونڄے۔ کبوتر ماشاءاللہ سے لڳ ڳئے۔ چوٹ فیضو خان گھنسی ہݨ۔ کٹی لڳ ڳئی سی، فیضو خان نے کٹی مار ݙتی ہے۔ فیضو خان دے کبوتر تر رہے ہن۔ کٹی لڳ ڳئی سی پرلی سائیڈ تے، انہیں کٹی مار ݙتی ہے۔ ماشاءاللہ، کافی سارے شوقین حضرات آئے بڑے مقابلے واسطے۔ فیضو خان دا نواں مقابلہ ہے۔ کبوتر تے ولا اُݙ رہے ویندن، شاید کشے کائنا، پرلے سائیڈ دا پتہ کائنی۔ ماشاءاللہ، تاں اُݙاری ݙیکھسو کبوتریں دی، جوانیاں محنتاں ݙیکھسو۔ اللہ بخش کنے بنے۔ کبوتر لڳ ڳئے تے چوٹ ہݨ فیضو خان گھندا پئے۔ فیضو خان کٹی مار ݙتی تے کبوتر نہیں لتھے۔ فیضو خان دے کبوتر اے اٹھی آئے۔ اے اوں سائیڈ تے اٹھی آئے۔ ماشاءاللہ زبردست مقابلہ تھی انہاں دا۔ اڄ کافی سارے شوقین حضرات اپݨے شغل ݙیکھݨ واسطے۔ زبردست مقابلہ ادھے گھنٹے والا انہاں دا۔ کبوتر ماشاءاللہ سئیں لڳ ڳئے، زور دا لڳا تھی ڳیا، چوٹ ہݨ پر لڳیندے پئے۔ کٹی لڳ ڳئی ہے پرلی سائیڈ تے، کٹی انہیں مار ݙتی ہے۔ منہ جوان اڄ کہیں ݙیندے پئن، کٹی سٹی ویندن۔ ݙو منہ کار ہن، جیندی مرضی ݙیوے نہ ݙیوے۔ فیض خان دا کبوتر تے جھکے تھی کے تیرے اندر کجھ کبوتر۔ اڄ ہوا دا کوئی ٹائم ٹیبل کائنی۔ کبوتر کہیں ویلے کیݙو لاہ مریندن، کہیں کیݙو۔ کبوتر سئیں ماشاءاللہ ولا اُݙے ویندن، ایں سائیڈ کشے کائنی، پرلی سائیڈ دا پتہ کائنی۔ ماشاءاللہ جوان ہے، محنتاں چیک کریسو، سارے یوٹیوب کوں سبسکرائب لازماً کریسو، بیل گھنٹی کوں دبیسو۔ اڄ 150 کنوں لمبی ہے سئیں، کبوتر اڄ تکھے تکھے لڳدے کھڑن۔ چوٹاں جلدی تھیاں پئن جوانیں دیاں۔ کبوتر ماشاءاللہ تے لڳ ڳئن، چوٹ فیضو خان گھندا پئے ہݨ۔ کٹی لڳ ڳئی سئیں، فیضو خان کٹی مار ݙتی ہے۔ فیضو خان جالی چوکا، کبوتر اُچا ویندے سئیں۔ سدھے پیر تھی ڳیا سئیں پورے، انہاں دے ہݨ لڳدا پئے ادھا گھنٹہ۔ کافی سارے شوقین حضرات ماشاءاللہ مقابلے واسطے آئے ٻیٹھن، دور دراز توں سفر کر کے آئے۔ کبوتر ݙکیندے پئن تے لڳدا پئے ہݨ ادھا گھنٹہ۔ فیضو خان ویندا پئے فرحت خان دے پڑ تے، فرحت خان آندا پئے فیضو خان دے پڑ تے۔ لڳدا پئے سئیں ہݨ انہیں ادھا گھنٹہ۔ کھوکھے وٹیندے پئن، بندے وٹیندے پئن، پرلی سائیڈ والے عورتیں، ایں سائیڈ والے عورتیں۔ فیضو خان ویندا پئے سئیں فرحت خان دے پڑ تے، فرحت خان کھوکھا آندا فیضو خان دے پڑ تے، لڳدا پئے نے ادھا گھنٹہ۔ کھوکھے دے نال نال بندے وٹیندے ویندن۔ توں بھائی سئیں۔ اور تے۔ فیضو خان سئیں ویندا پئے فرحت خان دے پڑ تے، فرحت خان آ ڳئے فیضو خان دے پڑ تے، او سامݨے کھوکھا چکی آندے۔ فرحت خان کھوکھا سئیں پہنچ ڳیا فیضو خان دے پڑ تے، فیضو خان جڑ ویندا پئے فرحت خان دے پڑ تے۔ کھوکھے وٹیج ڳئے، بندے وٹیج ڳئے۔ کھوکھا ہی نیڑا کھڑ ڳئے سئیں، فیضو بھائی پرلی سائیڈ کھڑ ڳئے۔ سر یوٹیوب دے نال رہسو تاں کوئی انشاءاللہ مقابلے مزہ آسی۔ کبوتر سئیں ماشاءاللہ ادھے گھنٹے تے کھل ڳئے۔ ادھے گھنٹے تے کبوتر ڳئے کھل۔ سدھے پینے فرحت خان چوٹیاں، پٹھے پینے فرحت خان۔ اڄ مقابلہ ہے ݙوجھا ݙیہاڑ۔ کبوتر ماشاءاللہ سئیں اُݙ رہے ہیں، پہلی ہوا ادھے گھنٹے دے اُتے۔ کبوتر ماشاءاللہ سئیں پہلی ہوا کے جوانے اݙار چھڑن۔ پرلی سائیڈ فیضو خان لا کے ہک ہوا۔ اے چار کبوتر تے بیٹھے ہوئے۔ کبوتر ماشاءاللہ جوان سئیں ولا اݙا چھڑن۔ زبردست مقابلہ ݙوہیں پالٹیاں سئیں۔ چار کبوتر نے پھٹیر کے ول ڳئن پرلی سائیڈ دے اتے۔ ݙو کبوتر ٻئے پھٹے ویندن، ترائے سئیں انہاں دے۔ او چار کبوتر پھٹیر کے چارے لہہ ڳئے۔ ترائے ٻئے پھٹے ویندن۔ انہیں ست کبوتر پھٹیر کول ڳئن، ستائے رہ ڳئن پرلی سائیڈ دے اتے۔ فیضو خان پکڑݨا ہوندا جیڑھا ست کبوتر پھٹیر کول ڳئن۔ چوٹ ݙیوݨی ہے فیضو ادھے گھنٹے دے اتے۔ کبوتر تے جوان اݙاری پئن۔ کبوتر ماشاءاللہ ݙوہیں پالٹیاں دے اݙے ودن، ادھے گھنٹے تے چوٹ ݙیسن، گھنسن ہونے نہ۔ ہاں، ٻہوں عقل دی بھائی۔ اڳلے، اڳلے۔ بھیݨ کوئی آ، اڳوں تاں جی۔ کٹی لڳ ڳئی سئیں سائیڈ اتے۔ فیضو خان، فرد خان جو نے کٹی مار ݙتی ہے۔ اے کبوتر دا رن سے فرد خان ہے۔ جوان پکڑ شکڑ تے ہݨ شروع کرݨا پئن۔ کبوتر لائے ہن سارے۔ جوان پکڑ شکڑ کرݨ کھڑن سے۔ اے گونگے خان کبوتر اتھوں اٹھی آئے پرلی سائیڈ توں۔ جوان پکڑ شکڑ کیتی پئن سائیں، ادھے گھنٹے توں چوٹ لڳی پئی ہے۔ کبوتر سئیں ماشاءاللہ اݙ رہے ویندن، ایݙو 10 کھلوتے ہن، پرلی سائیڈ دا پتہ کائے نہیں۔ کبوتر ہٹ کے ݙیکھݨ، پچھتے ول ݙیکھݨ نہیں ویندا پیا پرلے سائیڈ تے۔ فیضو خان دا کبوتر اݙ رہے ودن سائیں۔ ادھر ماشاءاللہ سئیں، ویندا پیا سدھا تھیا ویندا۔ کبوتر ماشاءاللہ سئیں ہݨ سدھے تھئے ویندن، پہلے پچھوں کھڑے پھردے ہن۔ کبوتر ماشاءاللہ سئیں ہݨ لڳ ڳئے۔ چوٹ فیضو خان گھنݨی ہݨ۔ لڳا ہی نہیں، ٹھیک ہے، ہݨ فیضو خان چوٹ گھندا پئے۔ زبردست لڳا تھی ڳیا ماشاءاللہ۔ یوٹیوب کوں سبسکرائب لازماً کرو، بیل گھنٹی کوں دبیسو تاکہ نواں مقابلہ سارا تہاݙے تک آسانی نال پہنچ ویسی۔ کٹی لڳ ڳئی سئیں، فیضو خان کٹی مار ݙتی ہے۔ فیضو خان دی کٹی مار ݙتی ہے۔ کبوتر سئیں ولا اݙ رہے ویندن۔ زبردست مقابلہ ماشاءاللہ، ادھے گھنٹے لائنے دا فیضو خان دی نویں ٹکڑی دا پہلا مقابلہ۔ سارے یوٹیوب کوں سبسکرائب لازماً کرو تے بیل گھنٹی کوں دبیسو۔ اگر نواں مقابلہ سارا تہاݙے تک پہنچ ونڄے۔ سارا یوٹیوب دا اگر کہیں میرا وزٹ نہیں کیتا، وزٹ لازماً کریسو، تہاکوں انشاءاللہ مقابلے ملسن۔ کبوتر سئیں لڳ ڳئے اور چوٹ شمل خان گھندا پئے۔ کٹی لڳ ڳیا سئیں، شمل خان کٹی مار ݙتی ہے۔ کبوتر ماشاءاللہ لڳن چوٹ، فیضو خان گھندا پیا ہݨ پروں۔ پکڑ لے بھائی۔ سب دا بھیݨ کجھاں ہی پروں نہ ڳئی ہے۔ کٹی لڳ ڳئی سی پرلی سائیڈ تے، کٹی انہیں مار ݙتی ہے۔ ادھر کھیڑو خان جوان کیتی پیا۔ شغل نہیں آ ڳیا، موقع تے ݙسیندے ایسا نہیں، ہار جیت۔ اینڈو تھی ویسے تقریباً۔ چل آئے کتھاں ونڄݨا نا۔ ڈھک کے تالا ݙے کے ویسن بیٹھو ہیں بس۔ شغل نے تھی ڳیا سی ماشاءاللہ پیار محبت والا مکمل۔ تہاکوں ݙسیندے ایسا نہیں، ہار جیت کیا تھئی ہے۔ کبوتر جوان کڈھدے پن، گھندے پن، ݙسیندے ہیں۔ یار۔ 10، 10، 10، 10۔ 12۔ 11۔ یہ 12۔ فرحت خان سے 24 کبوتر پکڑی پئے، ڈھوائی کیتی میں ݙسیندے ہیں۔ ݙسیندے ہیں پرلی سائیڈ تے کتنا، ایں سائیڈ تے 24 کبوتر، فرحت خان 24 پکڑی پئے، ڈھوائی کیتی میں ݙسیندے ہیں۔ منا کتنی ہن منا؟ او منا، 18، 6 کل 24 نال 24 برابر۔ جی ہاں۔ ماشاءاللہ، ݙو ݙو جوان برابر تے ہار جیت نہیں تھئی۔ فرحت خان 24 پکڑن، 18 ڈھوائن تے 6 کل کو ہیرے ودا، 24 نال 24 برابر۔ حیات باقی، ملاقات باقی۔ السلام علیکم، ملسوں کوئی نویں مقابلے وچ۔ ساݙا کوئی فائدہ نہ آیا، اے جڑی منزل کے۔